السلام عليكم، معكم زينب من جمعية أرحام للرفق بالحيوان وحماية البيئة بمدينة أسفي. اليوم كانت عندنا إن جورني بلاج اللي جبنا فيها لي شيان ديال لاسوسياسيون اللي تدوزوا فترة النقاهة ديالهم معنا باش يلعبوا في البحر وباش نفوجوا حنا وياهم ونتلاقاو مع الناس اللي كيبغيو الكلاب في المدينة أيضا. وان فيت كل كلب وعنده قصه ديالو، والقصه اللي كتجمعهم كاملين انهم كلهم كلاب كانوا في الزنقه كانوا كيعانيو، وتلاقينا معاهم وديناهم للطبيب وتعالجوا، وكاين اللي دابا تادوبتا وغادي يلتحق بالعائله ديالو بيانتو، وكاين اللي مازال تيكمل فتره العلاج ديالو معانا. هو احنا كجمعيه للرفق بالحيوان الهدف ديالنا هو لا غيابيليتي ديال هاد لي زانيمو، سيتادير كنلقاو ان انيمال مريض كنجيبوه كنديو للطبيب كنعالجوه كيدوز معنا واحد الوقت باش يرجع له الثقه في النفس ديالو، باش النفسيه ديالو تولي زوينه، باش يتعالج يدير لي فاكسان ديالو كاملين، يدير لا ستيريليزاسيون، يدير له تريتمون كاع لي تريتمون اللي كاينين، ومن بعد تنقلبوا ليهم على عائلات. فوالا هادشي اللي دونك اغلبيه ديال هاد الكلاب كنتمنوا اننا نلقاو لهم عائلات باش يعيشوا معاهم. مالوغوزمون في المغرب مازال ما عندناش الناس ما تعطيوش قيمه لهاد لاغاس ديال الكلب البلدي، رغم انه كلب بحاله بحال كاع الكلاب، ذكي، لويال، فيدال، يعني جميع الصفات اللي ممكن تلقاها في ان شيان كاينه فيه. مي مالوغوزمون الناس تيفكروا تيمشيو يشريو من لي زانيمال غي، الوغ كو كاينين كلاب عندنا كلاب يقدروا يتبناوهم ويعيشوا معاهم بدون زعما بلا حتى شي مشاكل. من بين الكلاب اللي كانوا في الزنقه وهي الكلبه مافيا معروفه في المدينه القديمه، تلاقات معها واحد السيده اللي هي بينيفول في لاسوسياسيون وتبناتها، ودابا هي نيت دارت ستيريليزاسيون كتصايب في الوراق ديالها باش ان شاء الله غتمشي لفرنسا باش تعيش مع العائله الجديده ديالها. الرساله ديالي كنوجهها منذ سنوات للسكان ديال مدينه اسفي، كنقول لهم بان هذه المخلوقات هي مخلوقات تصدر ربي بحالنا بحالهم، وغادي نفكر الناس في سوره الانعام الايه 38، يراجعوا قول الله تعالى فاش قال ان هما امم امثالكم، يعني الانسان بحال الحيوان بحال النبات، هذه الارض لينا كاملين من حقنا نعيشوا فيها كاملين بحب واحترام. وهذا هو الهدف الاسمى ديال الجمعيه ديالنا، هو اننا نرجعوا العلاقة الربانية ما بين الإنسان وما بين الحيوان. للأسف نتيجة ثقافة وتربية اللي ماشي سليمة باش الإنسان تخاف من الكلاب، أنا كنقول أن الإنسان خاصو يخاف من السعر، خاص ما يخافش من الكلب، والسلطات خاصة تدخل باش تحد من تكاثر الكلاب وليس من الكلاب، لأن تحد ما عطاها الحياة باش ياخذها ليها، ويشوفوا فيهم بعين الرحمة. واللي ما يقدرش مثلا يسعف حيوان أو اللي ما كيبغيش من حقه يكون ما كيبغيش، ولكن خاصو يكون كيحترمه، لأن هذا الإنسان هذا الحيوان ما عمره ما آذى، ما عمره ما دار شي حاجة خايبة، دونك يحق لنا أن نحترمه، وحتى لو ما قدرناش نحبوه نحترمه. Bonjour. Alors, en tant que citoyenne à Safi, en habitant ici dans la ville de Safi, on s'est rendu compte qu'il y avait beaucoup d'animaux dans les rues, qu'il y avait des chats, des chiens, énormément. Et je pense que aussi ce qu'on a vu, c'est que c'était que si on voulait avoir un chien à la maison, c'était bien plus intéressant d'adopter un chien de rue plutôt que d'acheter, pour différentes raisons.
La première, c'est que ces chiens qui se retrouvent dans la rue, notamment, ils n'ont pas voulu être là. C'est-à-dire qu'ils sont arrivés là, la plupart sont nés dans la rue, de parents de chiens de rue. Et souvent, il y en a beaucoup qui tombent malades, il y en a beaucoup qui ne survivent pas à la rue parce que c'est un environnement très hostile, il y a des maladies, il y a de la violence. Mais finalement, s'ils sont là, c'est malgré eux. Et donc, lorsque quelqu'un veut un chien, je pense qu'on peut se poser la question, est-ce qu'on veut donner une chance à ces chiens-là ? Qui ont peu de chances de survivre et qui vivent dans des conditions très mauvaises, ou est-ce qu'on achète un chien en élevage qui, eux, trouveront preneur dans tous les cas, et puis qui en plus sont dans des conditions bien plus favorables, ils ont déjà des maîtres, ils sont dans des maisons, ils sont nourris. Donc voilà, et je pense que le choix qu'on a fait d'adopter un chien de rue, c'est un peu un acte citoyen où non seulement on donne une chance à ces chiens-là, mais aussi ça aide pour la propreté de la ville, pour la sécurité des autres citoyens. Donc voilà, je pense que c'est un acte qui a plusieurs dimensions et pour le moment, honnêtement, aucun regret. Ma fille, la chaîne qu'on a adoptée, c'est une chaîne qui est pleine d'amour, qui nous fait rendre compte de sa reconnaissance. Elle nous fait confiance, on lui fait confiance, on l'amène de partout. Elle est vraiment adorable. Donc si vous voulez avoir un chien ou un chat, je vous conseillerais de directement aller voir, sortez de chez vous, allez voir dans les rues, discutez avec les gens et puis vous verrez qu'il y a plein de chiens qui attendent d'être adoptés et finalement il n'y a pas besoin d'aller dans des élevages. Les Beldi du Maroc sont géniaux. اشترك الآن في قناة أشواق تيفي وفعل الجرس ليصلك كل جديد وشارك الفيديو على مواقع التواصل الاجتماعي أشواق تيفي جريدة إلكترونية وطنية شاملة ومستقلة